ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. تيەن جۈن. سىياسەت، ئىقتىساد توغرىسىدا يۇقۇملۇق ۋىرۇس چاڭجياڭ دېلتىسىنى قورشىۋالدى. ئىقتىسادنىڭ موتورى توختاپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 7-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى پۈتۈن جۇڭگوغا تارالدى. شەھەرلەرنى قامال قىلغانلىقى، ھەتتا ئۆلكىلەرنى قامال قىلغانلىقى توغرىسىدا ھەر قايسى جايلاردىن خەۋەرلەر ئارقا-ئارقىدىن كەلمەكتە. جۇڭگو پۇقرالىرى جىددىيلىشىپ، ئالاقزادە بولۇپ كەتتى. لېكىن چارە يوق. تۇرمۇش يەنىلا داۋاملىشىشى كېرەك. ھازىر بايرامنى ئاخىرلاشتۇرۇپ، جاي-جايلاردىن ئىش ئورنىغا قايتىپ كېلىش دولقۇنى كۆتۈرۈلدى. بۇ، ئەلۋەتتە، كېسەل ۋىرۇسىنىڭ ئىككىنچى قېتىم تارقىلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئوخشاشلا قامال قىلىنغان شەھەرلەرنىڭ جۇغراپىيەلىك دائىرىسىگە نەزەر تاشلايدىغان بولساق، ھەممىسى ئېغىر سانائەت رايونلىرى، پۇل مۇئامىلە مەركەزلىرى، سودا پورتلىرى، بولۇپمۇ چاڭجياڭ دەرياسى رايونلىرى ئېغىر دەرىجىدە قامال قىلىندى. قارىغاندا، جۇڭگو ئىقتىسادىنىڭ ھەرىكەت موتورى پات ئارىدا ئۆچۈپ قالىدۇ. 2-ئاينىڭ 6-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا قاتناش مىنىستىرلىكىنىڭ ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: بايرام ۋاقتى ئاخىرلاشقاندىن كېيىن، يولۇچىلار يۇقىرى دەرىجىدە ئېقىش دولقۇنى يېتىپ كېلىدۇ. ئالاقىدار تەرەپلەر سانلىق مەلۇماتلارنى تەھلىل قىلدى. 2-ئاينىڭ 9-كۈنىنىڭ ئالدى-كەينىدە يولۇچىلار دولقۇنى ئەڭ يۇقىرى چەككە كۆتۈرۈلىدۇ. ئەڭ يۇقىرى چەككە كۆتۈرۈلىدۇ. بۇ يىل يولۇچىلارنىڭ سەپىرى ئۇزۇن داۋاملىشىدۇ ۋە ئېقىم مىقدارى ئادەتتىكىدىن ئېشىپ كېتىدۇ. دۆلەتلىك تۆمۈر يول گۇرۇھى قوشۇش يۆتكەش بۆلۈمىنىڭ مۇدىرى خۇاڭ چىن مۇنداق دېدى: مۇشۇ 15 كۈندىن قارايدىغان بولساق، پويىز بېلىتىنىڭ سېتىلىشى ئوتتۇرا ھېساب بىلەن 120 مىڭ پارچە بېلەت ئەتراپىدا سېتىلماقتا. بۇنداق سېتىلىش ھەر كۈنى 200 مىڭ پارچىدىن 300 مىڭ پارچە بېلەت سېتىش ئەتراپىدا بولۇۋاتىدۇ. كېسەل ۋىرۇسىنىڭ تەسىرى ئاستىدا ئىش ئورنىغا قايتىش كېچىكتۈرۈلگەن بولسىمۇ، 60 پىرسەنت ئەتراپىدا ئۆلكىلەر ئارا كۆچۈپ يۈرىدىغان نوپۇس گۇاڭدۇڭ، جېجياڭ، جياڭسۇ ئۆلكىلىرى ۋە بېيجىڭ شەھىرىگە ئېقىپ كىرىدۇ. پەسىل قۇشلىرى ماڭلىيور دەمتۇق، ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇرلار ماڭلىيور، ماڭلىيور مۇشۇ خىتاي تىلىغۇ. شۇ قۇشلار ھازىر تەرەپ-تەرەپتىن شەھەرلەرگە ئېقىپ كىردى. بۇ يەردە بۇلارنى مىسالغا كەلتۈرۈۋاتقىنى ۋەتەنداش، بۇلار كۆچۈپ يۈردى دېگەن گەپ، ھېلىقى ۋىرۇس، ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنى ئېلىپ يۈردى دېگەن گەپ. ئۇلار قەيەرگە بارسا، شۇ يەرگە ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنى يۇقتۇرىدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ توغرىدا سۆزلەۋاتىدۇ ئاپتور. ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ شىددەت بىلەن يۇقۇشى ۋە يوشۇرۇن ھالەتتە تۇرۇشتىن ئويلاشقاندا، نۆۋەتتە بېيجىڭ دائىرىلىرى ئىقتىسادنى قۇربان قىلىپ، ۋىرۇسقا تاقابىل تۇرۇش ۋە ئىككىنچى ئايدا يۇقۇملۇق ۋىرۇسنى تىزگىنلەشنى ئويلىشىۋاتىدۇ. خەتەردىن قارىساق، كەچۈرۈڭلار، خەرىتىدىن قارىساق، بۇنىڭ نىڭبو، خەرىتىدىن قارىساق، نىڭبو شەھىرى، جېجياڭ، نەنجىڭ، خاڭجۇ ئاللىقاچان قامال قىلىندى. جۇڭگونىڭ پۇل مۇئامىلە مەركىزى ھېسابلانغان شاڭخەي قامال قىلىنغانلىقىنى ئېلان قىلمىغان بولسىمۇ، لېكىن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ قورشاۋىغا ئېلىندى. شاڭخەي ئۇزۇل-كېسىل قامال قىلىنامدۇ يوق، بۇ ھالقىلىق مەسىلىدۇر. تيەنجۈن تەھلىل، كەچۈرۈڭلار، تەھلىل قىلىپ مۇنداق ھېسابلىدى. شاڭخەينىڭ ئىقتىسادىي ئورنى ۋە مۇقىملىق ئېھتىياجىنى ئويلاشقاندا، تازا قاتتىق قامال قىلماسلىقى مۇمكىن، لېكىن يەنىلا ئوخشاش. چاڭجياڭ دەرياسى ئۈچ دېلتىسىغا، چاڭجياڭ دەرياسى ۋادىسىغا، يەنى چاڭجياڭ دەرياسى ئۈچ دېلتىسىغا ئايرىلغان رايونلار، شەھەرلەر، جۈملىدىن شاڭخەي، نەنجىڭ قاتارلىق شەھەرلەرنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا 27 شەھەر ۋە ئۆلكىدىن ئىبارەت. بۇ ئۈچ دېلتىنىڭ ئېكسپورت، ئىمپورت نورمىسى، مالىيە كىرىمى، ئىستېمال پارچە سېتىش نورمىسى مەملىكەت بويىچە بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. دېمەك، شۇ يەردە بۈگۈن ئىقتىسادنىڭ ھەرىكەتكە كەلتۈرگۈچى موتورى ئۆچتى. ئۈچ دېلتا رايونىدىكى شەھەرلەر شاڭخەي، نەنجىڭ، ۋۇشى، چاڭجۇ، سۇجۇ، نەنتۇڭ، يەنچىڭ، ياڭجۇ، جىنجاڭ، تەيجۇ، خاڭجۇ، ۋېنجۇ، نىڭبو، جاشىڭ، جاۋشىڭ، جاۋخۇ، جاشىڭ، چىنخۇا، جۇشەن، تەيجۇ، خېپى، مائەنشەن، تۇڭلىڭ، ئەنچىڭ، شۈجۇ، چىجى، شۈەنجۇڭ قاتارلىق چوڭ-كىچىك شەھەرلەرنى ئۆز ئىچىگە ئالغان رايونلار، بۇ رايونلار جياڭسۇ ئۆلكىسى، ئەنخۇي ئۆلكىسى، جېجياڭ ئۆلكىلىرىگە جايلاشقان. ئومۇمىي كۆلىمى 35800 كۋادرات كىلومېتىر، مەركىزىي رايونلىرى 22500 كۋادرات كىلومېتىر. دېمەك، مۇشۇ رايون يۇقىرىدىكى چوڭ-كىچىك شەھەرلەر چاڭجياڭ دېلتىسى، چاڭجياڭ دەرياسى دېلتىسى ياكى چاڭجياڭ دەرياسى ۋادىسىغا ياكى چاڭجياڭ يېقىن جايلاشقان شەھەرلەر. چاڭجياڭ دەرياسى ئۈچ دېلتىسى جۇڭگو ئىقتىسادىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ موتورىدۇر. لېكىن بۇ موتور ھازىر ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ قورشاۋى ئالدىدا ئوتى ئۆچۈپ قالغان موتورغا ئايلاندى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.